ڏکن جو ڏيندو ڪير حساب، ڏاڍو قاصر نواز کي ڏنو محبت ۾ تو عذاب، اڄ ڏي تون مون کي جواب. ته ڇا کون ڇني ڌار ڪئين؟ ڇا ٿيو قصور ٿي وئين جو دور؟ ڇا ٿيو قصور ٿي وئين جو دور؟ منهنجي سوال جو جواب ڏي جواب ڏي جواب ڏي منهنجي دل جي زخمن جو پنهنجي ظلمن جو او بي رحم حساب ڏي. حساب ڏي جواب ڏي. قاصر نواز شاهه ڇا ڪري سگهندو وڌ ۾ وڌ روئي چپ کڻي ڪندو دانهن جي ڪيائين پوء به ڇا ٿيندو ان کي ڪو نئون عذاب ڏي، جواب ڏي، جواب ڏي. ڇا ٿيو قصور ٿي وئين جو دور، ڇا ٿيو قصور ٿي وئين جو دور، منهنجي سوال جو جواب ڏي، جواب ڏي، جواب ڏي. سڀني دوستن کي السلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي مان توهان جو پنهنجو هوسٽ ستار لاڙ عرف مجو دوستو اڄ مهان شخصيت سنڌ جي تاريخ جو هڪ تمام وڏو نالو يقين ڪيو ته مون پنهنجي بچپن کان وٺي جيڪي هيستاڻي زندگي آندي آ الله ٿو ڄاڻي ته مان ان جو ايترو ديوانو آهيان ايترو ان جو پرستار آهيان جو مان ائين چوندم شايد ڪو ٻيو نه هوندو. مان تمام گهڻي ان شخص سان محبت ڪندو آهيان تمام گهڻو ان سان پيار ڪندو آهيان جڏهن مان پنهنجي زندگي ۾ پهريون دفعو ان مهان هستيء کي ڏٺو ته يقين ڪيو ته منهنجو دماغ ڪم نه پيو ڪري ۽ مان سائينء جي اتي جڏهن خبر پئي ته هي آهي سيد قاصر نواز شاهه ته مان ان جي قدمن تي ويهي رهيم. اڄ مان وڏو خوش نصيب آهيان جو شڪارپور شهر ۾ موجود آهيان ۽ ان مهان هستي، مهان ڪلاڪار، مهان شاعر سان ملاقات ٿي ۽ منهنجي ڪا ايڏي اوقات ناهي، مان ايڏو ڪو وڏو ماڻهو ناهيان، هڪڙو ننڍڙو فنڪار آهيان ۽ ايڏي مهان هستيء سان مان چند ڳالهيون هڪڙيون ڪندم، يقين ڪيو ته مون کي الله همٿ ڏي ته مان اهڙي سيد سان اهڙيون مان ڪچهريون ڪري سگهان ته دوستو اهو سنڌ جو ڪو ٻيو ڪو نه اسان جي سنڌ جي تاريخ هڪ وڏو نالو شڪارپور جو هڪ شڪارپور عظيم شهر آهي اسان جي سنڌ جو ۽ شڪارپور جو عظيم ڌرتي جو عظيم رهواسي ۽ عظيم ڌرتي جو عظيم پٽ سيد قاسم نواز شاهه صاحب سان ملاقات سائين السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام سائين مولا علي مدد. بابا سائين ڏاڍي دل کي خوشي ٿي جو توهان سان ملاقات ٿي ۽ ڪجهه توهان جون ڳالهيون ٻڌيون سي قاصر نواز شاهه ڇا ڪري سگهندو سچ پڇو ته وڌ ۾ وڌ چپ کڻي پوندو ٻيو ڇا ڪندو سيد اهو آهي قاصر نواز شاهه ۽ جيڪو مان.